پٽ پاڻ ۾ شهر گهمڻ ويا آهن. گهمندا ڦرندا چيائين ابا هل ته ٻه ماڻهو ته لڳل انسان چوندا ڪونهي ته موئي کان ڏٺو چڱو آهي. انسان آهي ساهه ته ڪهڙو ڀلو ته ٻچڙا هڻي باغ ٿا چون اهي ته مون کي گهمايو. مان هلو. آيا آهن ٻئي ماء پٽ راڻي باغ گهمڻ گهمندي ڦرندي ڪئين جانور ڏسندا اچن گهمندا اچن. اچي جيڏي مهل جانورن ۾ پيا ڏسن رات جانور بيٺو هجي پر هاٿي بيٺو هو. هاٿي جي بيٺو هجي ته هن جي سونڊ جي ڏٺو. سونڊ جي ڏٺو تيڏي مهل ماء ڪيو پٽ ٿو چوي چي امان اهو ڇا آهي؟ چي ابا ته سونڊ جي نالي پٽ ٿو چوي چي امان اهو ڇا آهي؟ چي ابا اهو ڪجهه ڪونهي ڪو. ٺهيو. مان ته چيو ابا اهو ڪجهه ڪونهي ٻچڙا هن کي ڇا ڪندين تون؟ ٺهيو. قدرت منهنجي سائين جي پنجڙي ڳٺڙي گذريا وري پي پٽ آيا. پي پٽ جيڏي مهل گهمڻ آيا ڦرندي اچي بابا هل ته راڻي باغ گهمي اچون مون کي ڏاڍا جانور وڻيا آهن. هاڻي ٻئي پي پٽ گهمڻ آيا ته ڏسي ۽ چيائين گهمندي ڦرندي آيا ته جيڏي مهل وري چون هاٿي کي ڏٺو. هاٿي کي ڏٺو تيڏي مهل وري ڪنهن سونڊ تي نظر پئجي وئي ته هاڻي پٽ ٿو چوي پيء کي چيائين ابا اهو ڇا آهي؟ چيائين ابا اهو سونڊ آهي. چي بابا امان کان پڇيم ته امان ته چيو چي ابا اهو ته ڪجهه ڪونهي. چي ها ابا ماڻهي جي لاء ته اها شيء ڪجهه ڪونهي.